سلام دوستای عزیز، سلام بینندای عزیز، خوبین؟ اوقات شم خوشه، بخیرین، جان شم جور، اوقات شم خوشه. خدا کنه جور و خوش باشین، صحت و سلامت باشین دوستای عزیز. بازم خوش آمدین در یک دنه برنامه دیگه از مو. دیگه شب شما هم بخیر، در مو که شب دیگه مینگرین که دیگه لامپا روشن، دیگه پنجره بسته، شب دیگه. دوستای عزیز، ما می‌خواهیم امی یک دنه اتاق درم، اتاق قالین درست نداره، می‌خواهیم برم یک دنه قالین بگیرم. دیگه گفتم باش یک ویدیو بگیرم، قد بیننده، قد عزیزا شریک کنم. دیگه بعض عزیزا که بود خیلی دنبال قالین ایران بود، پرسان می‌کرد، قالینای ایران مثلا قیمتش چنده، چی رقم است. حالا دوستای عزیز رایی شدم که برم قالینا رم قیمت شی بلدیشم پرسان کنم بخیره. هم اگر در توانیم بود، اگر وسیم رسید، یک دنه قالین هم برم بگیرم دوستای عزیز. دیگه امی اتاق خیلی قالین نه فرش است، ولی همون سالا که مو تازه آمده او رو خریده، دیگه خلاصه مو قرار جیب خو که در جیب از مو چیزی که توانش بوده، توان جیب مو یک دنه قالین گرفته، اینجی آورده و لیلونی همو تر بعد مو فقط سنگلی. انو ایت به درد نموخوره. انو یگانه که گو دفعه که منجی میشم که بخی پایم خار موخوره که. حالا مو رایی شده که بور یک دنه قالین بلدیم زو بگیری دوستای عزیز دیگه. ولی برد که بور همو قالین اتاق هم سیل کنی. بس هر تا اول خدا را نصیب کنه، برم یک دنه قالین هم که بگیرم، بس ما وردم اتاق را فرش کنم، هم صدرش نشون میدیم دوستای عزیز. حالی من قدیم بور تو اتاق سیل کنی، قالین اتاق چی رقمه دوستای عزیز. باش دوستا که اینی اتاق را سیمران جانم که خوابه ده اینجی نکو یگانه ایس باش. بشت که لامپ روشن کنم. انه دوستا، قالین شی امی رقم خوش رنگ معلوم میشه، ولی ای لیلونی بقد هم سنگ، خودی سنگ اوتر بد نمود شده که انو دیگه بخی زیر پای که نیه. انو قدر خشک ای لیلونی بودک دیگه، اید خوب شی نبود، رنگش خوب شه، انو درسته ده بالشتای من میه تا جای ره، ولی قدر ککرک شده دیگه، بخی بقد سنگلی دیگه. یعنی موکیت شه ما مثال کم ده گرفته دیگه، بخی کاربار منده دیگه. یا الان ده وطن که است خوبه، انو یک میمن خانه دره دم دگار، یک میمو میه دم چت دمو اتاق می‌گیره موبره، ده میمن خانه موبره. ده اینج که است اونو سالون شده بله رو دیگه، منجی زیر پای بچای دیگه. حالی هم امی دگار دم یک میمن خانه، خانه بالدیست شدهش خوبه دیگه. بشت که باری دیگه که خدا کنه نصیب شنه که کد قالین بگیری. سیمران جان ره یک دفعه نشو بدی داخل گهواره خلل لوشته. نه، کسی کابچش. او نه، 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 یگانه ورده عروسک ده بغل از ویشته. خب عزیزای دل، قد از ما باشین که باری فرش فروشی باری بخیره. یعنی قالینای اتاق، چیز سالون خوبه، خوب نخیه، قدر خوب شه. تارش استریجه دیگه، خلاصه نخی موگه استریج، خیلی خوب شه. تارشی بافت شی خوب نرمه، مثلا خیلی خوب شه. اونو از اتاق دیگه کاری باری نیه دیگه. اینالی باید که باری ده فرش فروشی باری که خدا کنه کد نه خوب قشنگ خوشگل شی گیرم بایه که ده رنگ بالشتای من بایه بخیره دیگه. تو باشت که بچه ها اینجا درو سلام علیکم که دره. سلام دوست عزیز، خوبین، خوشین، سلامتین، جان شم جور بخیری؟ آفرین. تو سلام بچه. سلام دوست، خوبین، سلامتین؟ یک گل مامان خشنی خوب برد. بسم الله الرحمن الرحیم. قد موتور نبری باشه، موتور خراب. قد ماشین بری. کیارش تو چیکار رفته بیخی یاسمین نمیشی؟ خب؟ فضول. ما نمی‌تونیم. چی؟ یه نشیم از خوار بزنم. می‌خواستم بگیم که ما بلد نیم دوستای عزیز سیمانه بغل کنیم. یاسمین بلده بغل کنه. الله ما نادیر تشنم میگه دوستا ما بلد نیم که ما بیشم سیمران رو بغل کنم. کیارش میگه. ما کیارش رو گفتم چیکار بیخ یاسمین نشیشتی، بیخ سیمران چیکار نشیشتی؟ میگه ما که نمی‌تونم اور بغل کنم. سلام، سلام. میگه ما نمی‌تونم اور بغل کنم، یاسمین که می‌تونه بغل کنه بیخ شیشته. او این همسایه بود، این همشهری بود. آره دیگه، خب باش که بوری بخیر، خدا کنه که واز باشد مغازه شی. بسم الله الرحمن الرحیم. نه نه دوستا، ما دی پیش رسید، شکر خدا رو واز است، انشالله که صاحب شم باشد. در بسته کن. فرش فروشی، فرش و موکت. بسم الله الرحمن الرحیم. پای پاکایش. نه دوستا، امی بهترین شی، امی دیگه بهترین شی. خیلی ظریف کار شده. چند شانه ایه؟ چند تراکم، چند شانه ای؟ باشته صاحبش پرسان نی، باشته مشتری دره. تو ورق ده. ای دو ورشته کنی. به به. ایشم خیلی ظریف کار شده. یا قیمتش چنده؟ 9500. اون یکی؟ هر دونه شه. او چقدر؟ 13500. ایش 9500، ایش 13500، 13 میلیون و 500، نه؟ این یکیش چقدر گفت؟ 9 میلیون و 500 داره دیگه. یعنی این خیلی قشنگه دیگه. هر کس دیل شی دیگه، مو رنگاش که رقم خوش شی بایه. این یکی قیمتش چنده؟ ای آره، اینا همش دیگه 9500یه دیگه. یا چند شانه یه؟ 700 شانه. چند تراکم؟ تراکم 2550. آره، تراکم شی دیگه 700 شانه یه دیگه. ایشم قشنگه، خیلی میته شیک. خبر ندارم دیگه بهشت که د جیب آقای غلامی چقدر پول، خوبش می‌خره یا معمولیش رو می‌گیره. ها، این یکیش چند قیمتش؟ این 8500، نه؟ آها، یا نخیه، نه؟ نخشی ضعیفتره، راست میگم. یا نخی هست، نخیش میگه ضعیفتره، ولی اونو اولیا نخیش بیشتره. ها، اینه دوستای گل. اجم ما باش، ما این مالی. انا نقشایش 12 متره یا نه؟ ما این اینجا یک دنه بوده. خبر ندارم دوستا، ما اینا نینی رو خوش کدم. ما میگیم این تاجای را در پشتی های من، آقای غلامی میگه نه، این قدیمیه، ولی نقشایش خیلی نرمه، خیلی متر میده میده عمل کار شده، خیلی ظریفه دیگه. واقعا قدر ده دیلم شیشته دیگه. اگر نه آنو اولیاش وا خیلی خوب خوش وا گرانه، یعنی که اقتصادیه. ما میگیم این میر بگیری، ای ده پشتی های من میه تاجای را دیگه. یقیه می‌گیری، یقی، مثلا یک دانه می‌گیری، جورایی نمی‌تونم فعلا شی که باش که آقای غلامی چیز میگه، ولی ما خود می دیلم خیلی شیشته. اشته پشتی هایم نمیه. عجب. باش که دوستا دیگه این میا بوده که یعنی موکیتایش اینا کناری، ده کنارای خانه. اینیش موکیده، یش قالینه. اینیا پایپاک. جان جان. خیلی ظریفه، نرمه. نرمه، ظریفه. خب باش، باش. اینیش موکیده. این ضعیفه. هر کس سلیقه‌ش دوستا. یعنی زیر مایش خوش نمایه، به خاطر که خیلی آشغال داخلش موره دیگه. فقط جاروبرقی کش کنی دیگه. قدی ازو خانه بچه داره آدم، یک لحظه هم زو برسک هم میره مدونه دیگه، سامتراز منیزی بور نمیشه. مامانی، یا موکیت ضعیفه. آ، این یا موکیت، این یایشم گلیم فرش، یا گلیم فرش میگن. اوه، خیلی خوبه ماما. ایش خیلی خوبه؟ آه، خیلی قشنگتر. آه، این که بزرگ شدین میار در ما بیخرو دیگه جان مامان. آه، خوب. خب باش. قشنگه؟ قشنگه باچه. یایش فرشه، این چیزه، گلیم فرشه دیگه. ایش شبیه قالینه، خیلی خوب خوب شه. قشنگ. این بابا سفنجی، بابا سفنجی. اینا کل مکیتایشه دیگه. 1200، ها. الان تو نگاهش می‌کنی، میره داخلش. این برای آشپزخانه خیلی قشنگه. خیلی قشنگه. خب دیگه باش که. یعنی ای پایپاکاش یا خیلی قشنگ قشنگ. خوب شه. دیگهش نشون بده. به به، برعکس گرفته آقای غلامی، برعکس. زی برش بگر. به به، خیلی شیکه. اینی پیش اجاق گاز آوار کنم. غیر یک دفعه. به به، ایش قشنگتره. از چاغنده گرفته و بادنجان و پیاز و انگور، توت سیاه، کلم، هر چیز داره. قشنگه به خدا. خو دیگه اینمی تمام شه میری بخره آقای غلامی، خیر کنی دگور بیخینش برده خانه آوار کنی. خو دیگه خدا نصیب کنه. چند دانه چقدر بود؟ 900. دانه 900 تومن. چیز کم 1 میلیون. او بابا جون خیر، حال فعلا اموشت بگیریم خوب میشه. بگی در قسطیش کم کم بگی میدیم. چیز میگه. کیارش آروم. ما همی ازی خوش مونده. او دیگهش که ده توانم نیه حقیقت شی دوستا. خیره دیگه، حالی مو همه این فامیل شده تا جایی را. اینمی خوش مونده. پول زیاد می داشتم، خو امور یک جوره کامل می گرفتم، دو تا. اینیم خیلی قشنگه، خیلی شیکه. ولی خو ده خانه بچه دار دیگه یک کم چیز چرک بردار نیسته. خو زنگ بزن برای شی. نه، هم نمونیش. روی فرشیه یایش. یا بهترین شم یا؟ بهترین چی، یک کسایی که مثلا بچه کوچیک زیاد داره در خانه، رفت آمد میشه، شستشو بیشتر میشه یا بدل کم میشه. اینا بیشتر ششتر میشه، شکندگیش بیشتره. آها. 2000 خورده برای میشه. او نه، انگه موزی. بهتره، بجای کسایی زیاد استفاده نه، خواب میده. آره، مو سال یک دفعه مشی. شستشو کردی مشکل نداره. آره، از مو که ده اونج در آرایی آواره دیگه، او سالون از مو دیده ده بیل رایه. دوستا مو که است خانه بچه داری، بچه از مو کوچیکه دیگه، مور سال یک دفعه از این نوروز دیگه نوروز مشیم مو دیگه. آره، راست میگه، یا ده شستشوی زود شاید خراب شد. تراکمش بالایه، این زود میشه. آره دیگه، یعنی تراکمش بالایه دیگه دوستا. بهترین شی اینمیه که 13 میلیون و 500 گفت نه؟ آره، 13 میلیون و 500 دیگه، هر دانه‌شی، البته نه جورش، هر دانه‌شی 13 میلیون و 500. از این بالاتر مره. از این بالاتر هم هسته؟ از این بالاتر مره قیمتش. آره، با قیمتایش، آره، از این بالاتر مره قیمتایش. روز در روز فرق نه. دفعه قبل که مو آمدیم نور گفته 6 میلیون، 6 میلیون 500 بود. آره، او موقع از ما، آره. ما تقریبا 7 سال پیش گرفتی، یک جفت شی 6 میلیون 500 شده، اینالی هر دانه شی 13 میلیون 500. وشت که صاحب شی نیه، حالی بایه شاگرد شی هسته، صاحب شی نیست. گردش تا بلون تو مره خفه میشی خو، یه. یگانه کیارش. دوستا که بلده قیمت. لطف کده، دست درد نکنه. ضرر نمی‌کنی بابا. ما که ضرر ضرر می‌کنه. اصلا تو بگو، اصلا بگو 100,000 با آقا ضرر می‌کنه. با ندارم دوستا، بشت که کدام شی آخر انتخاب میشه. ما که اونمو نه، نه، نمی. بگیره چی مشکل داره؟ دوستا، ما اول امیره انتخاب کردیم فقط به خاطر پشتی هایم که گفتم پشتی شی امی رنگه. دیگه آقای غلامی خوش نکرد. دیگه ای که بود که 8 میلیون 500 بود، دیگه اینی که هسته 9 میلیون 500. این خیلی قشنگه، مد روز، خیلی شیکه، فقط به خاطر پشتی. حالی سیرم گلای از این در پشتی میخانه دیگه. خو خیره، هر چی که شد شد، توکل به خدا. دیگه این میره اورم گفتم دو جوره که آقای غلامی بیخی هزار نموگه، نه ما امیرم قسطی می‌گیرم، پولش هم کامل ندارم که بیدیم. حالا امور که بلدیم می‌گیره، بشت که بیله ورق زد، امو آبیش را دیگه، امور بشت می‌گیره دیگه، میگه پولش قسطی دیگه کم کم بیدیم دیگه، کامل ندارم. حالا ما که امور دوست داشتیم می یک جوره بگیره دیگه، بیله میگه جیب دردی. خو خیره، امو یک یک بگیریم خوبه دیگه. امو فرش اتاق قدر خراب شده، یعنی موره یعنی میری باشت که حال ما خوش ما دیگه تو باشت. الان او با این یه فرق نمی‌کنه مثلا. حالی هم ایره گفته ده 3 ماه ما پولش میدیم دیگه، می 9 میلیون 500 میشه، ده 3 ماه گفته پولش میدیم کم کم، یک کم شال پرداخت کنه، یک کم شی ده 3 ماه گفت میدیم. یا توکل به خدا. نخ فرق می‌کنه، کلا نخ همه روی یک دست بدون باف میشه، ولی اینجا فقط نخش. نه دیگه، کارش خیلی ظریفه دیگه، نخیه، خوب شه، جنسش خیلی خوبه، پلاستیک نیه دیگه، نخیه. از این نخ دارن. خب، امو تخفیف نداده دیگه. مثل این فرق نمی‌کنه، جنسش خوبه. نه، ما جنس خوب می‌خوام، جنس آشغال بگیریم فردا دوباره. والا لنگه همین رو مردم دیگه چی اونجا نمیشه. خود می داشتم، خدا وکیلی رو پاش می‌گیرم. آه دیگه. دوستای عزیز، امو آبی رو ما گرفتیم، اونمو رو می‌گیریم دیگه. خدایی ما خودم حقیقت شنیر خوش که دادم دیگه، گفتم این خیلی ظریف هم کار شده دیگه، بیشتر در پشتی های ما، ولی آقای غلامی ایر انتخاب نکرد دیگه. بسم یک نظر، یک دم کامنت، یک نظر خو رایی کن، ایر می‌گرفتم خوب بود یا اور گرفتم خوب شده دیگه؟ اینه یا گفتی کارش کم ضعیفتر از او دیگه که ده 1 میلیون فرق شه، نه بابا یاسمین، قد از او. آره دیگه. 1 میلیون 500 بچیم دیگه. یعنی ای آره، آقای غلامی ایر خوش کرد دیگه. خود من دیلم شیشته رویش، خیلی دیلم شیشته، فقط اور به خاطر پشتی ها ما گفتم که چیز می‌شد، اور می‌گرفتم. حالا که سینم میم قشنگنی گلای زی مایه ده پشتی ها، یعنی گلایش مایه. خو دیگه توکل به خدا. خو دیگه اینالی ببری ده خانه فرش کنی، پس قدی بینندای خو شریک نی. خیلی خوبه لباسا دیگه. آه، جفتش می‌شد خوب بود. خیر، خدا بزرگه، بازم خدا مهربانه. تا که دینی اینه ورده این طرف. امی دیگه خود امونه دیگه. ها باشه، دست درد نکنه، موقع فرق نکنه. چی؟ ها باشه، خب. باش دوستا که سم نماینده بس قیمتش. اون نمیگم، اون قیمتش دیگه تموم شده. ای 50 تومن. دوباره اون کشم. دست درد نکنه، مو یکم تخفیف بیدی. الان اگه پول می‌داشتیم که هر دو تایش می‌گرفتیم، می پول نداریم که یکیش می‌گیریم. نه بنده خدا تخفیف داد. یگانه جان در حال مستری گرین دیگه ایس. باید چک بیاره بیده، ولی بنده خدا آشنایی چک بیاره. خدا همه باید اکثر فردا بزن روش سفارش، چون این لنگش بود، چون تگ بود این لنگش اینجا. آره دوستا، دیگه این میره انتخاب کردیم. حالی بنده خدا میگه ما باید فردا سفارش بدیم که جوری زیر یک لنگه دیگه رو بیره، میگه ما یکی گرفتیم دیگه. آره دوستای عزیز، باش ببرید خانه آوار کنید دیگه که چیز میگه، اتاق چیز میگه. قرضداری رو حساب مونه دیگه نشته. ای خدای شکر دوستا، ما همی قالین قدر دوست داشتم که یک قای قالین بگیرم دیگه حالا. دست درد نکنه، خیلی ممنون، تشکر. همچنین شما پولش ده خوشی استفاده کنین، ده خوشی مصرف کنین، دست شما درد نکنه. او خدا رو شکر جایم شد. ای امو دست درد نکنه. الان اگر وانت می‌گرفت یک پول دیگه می‌شد. صندلی دراز کن که نه، خوبه دیگه، توکل به خدا. یعنی این یک هدیه، یک جایزه شی، دستش درد نکنه. کیف پوله، کیف پول جان مامان. تشکر امو، خیلی ممنون. تشکر، سلامت باش. خدا حافظ شما دیگه. خب برین بخیر، مو پیاده میی دیگه، خانه خیلی دورم نیه. یا علی. نه نه، هیچی نیه، برو. بخیر بری، بخیر. ها؟ کارت پول. ها دوستا دیگه، ما اینال مو کیارش دیگه، اینال پیاده موری. نه کیارش؟ خب دوستا عزیز، قد از مو باشین دیگه، مو بری حالا او را د اتاق پهن کنی. حالا امشو میشه، اگر سیمران جان آرام بود که امشو فرش نم، اگر نشد فردا بخیره ویدیو می‌گیرم بلده شم که بیشت چی رقم معلوم میشه، خوبش معلوم میشه یا نه. یا علی مدد. دوستا دیگه اینه بخیر د صد خستگی خانه رسیدی دیگه. مو کیارش جان پیاده آمدی دیگه. نالی بخیر شام بیدیم میاره، بیچاره گفت بالا نان نخوردن. نان بخوری از اینجا بور میری د اتاق پهن کنی. چطور آقای غلامی، خیلی خسته ای؟ کم خسته کردم، از راه پله چون نمیشه. د راه پله راست میگه دوستا، ما طبقه سومی، یکم مردم چی سخته دیگه. انشالله که قشنگ معلوم شنه دیگه. تو باشت بور اوار کنی بخیره. جمع مونی دیگه نه؟ آره دیگه، اور جمع نه دیگه بابا، چون واقعا او فرش دیگه خیلی خراب شده. ایر مورم دو اتاق دیگه اوار نم، نه او فرش نداره دیگه. دوستا، ای رنگ شمی در ویدیو روشن معلوم میشه، خیلی خراب شده دوستا. ای اوتر ککرگه، اوتر خوشکه که این پلاستیک دیگه، پلاستیک خیلی تختش دنی چیزایش فدایش. خب دوستای عزیز، امیتر که اوش مونین دیگه، در کمک بچه هم بالشتا رو جمع کده دیگه، بور کده اردیم قد آقای غلامی هم دیگه خانه رو فرش کنی دیگه. گرد و برش چیرم زیدنی نیه. اینا امی قالینش رو جمع کنم، از اونجا یک جاروبرقی خیره کش منوم، قاف شرم دیگه، بغلای شرم یک جاروبرقی کش منوم. اگرچه تمیزه، امروز جارو زیدم دیگه، از این بیشتر نمیشه دیگه. این مدل شمی رقمه، از پشت با ما آمده. خب یالی. خب دیگه دوستا، میش را جمع کدی، یعنی که د قاف شواره دیگه. این مال خانه یه، این موکیت از خود خانه مو آمدی آوار بود. اینال دیگه یعنی سورنمای بچه شره ببری دیگه اون دو اتاق که لوجه، دو اتاق ببری آوار کنی. کاش خیر کنی. پلاستیک خلاص کردیم. او این اینجا بسم بند منده. هیچ. اینه دو تا بنده ای دور. او کاغذ پاره کو. وانه شده. افتتاح نه، افتتاح شد دیگه. او نه دیگه، هزار سر جاروبرقی کش منی. خیر، یک دفعه توخ منی، اگر عیب داشته، اگر عیب داشت درست منی. آره دیگه. بسم الله الرحمن الرحیم. انشالله د خوشی استفاده کنی، د خوشی بلش باش بیگردی. اجان؟ او ای خانه در کل کم کجید را خیر چیز منی، رست منی. او نامی خداش نه چی آشار چی آدری موینر به خدا. اینه دوستا، انا آوار کدی دیگه. نه، قشنگ بوده ده به خدا. ما ده او لحظه دقت از وایش یکم سمیده مشتدم دیگه. حالی که توغنم کدی میر گرفته دی به خدا. خوب شه، خوب خوش رنگ شه. تو بشت یگانه از این دور بین بالشتای خبره بین ما خود میچینم. بشت که بالشتا رو بچینم دوستا دیگه که پسر چیز میگه چی رقم میه. یک دنه فرشم که بلده زی و خیر بگیرم، بلده زی طرف یک کناری دیگه. دیگه او طرف مجبور کار کنی. یک دنه هم بلده زی طرف بخیره. یه دور دیگه که بیخی قدر این فرش زی خراب شده. 8 ساله که تای پایه دیگه. اوی سیمرا نمامد. آقای غلامی دیگه خیلی خسته شده بیچاره. شادوخت هم ده شادوخت. خب این بچه شما بالشتار برین، ما چیندون شما منم. خب. ایش دوستا، همی ره جارو کش کنم، خوب جلجلی شنه بخیر، جل و بلخ کنه دگو. یگانه جان، تو نمی‌تونی گل مامان، بل ما خودمونم. این ریشایش را چسب مزنی یا که لکه نشنه؟ آره، ویدیو می‌گیری؟ آره. دوستا، ریش را چسب دیم که این سفید ریشاشی هم قدر پلته نشنه. بافته نمی‌تونم، به خاطر که وقت شو ندارم دیگه. همی چسب هم از قالینای حالم چسب زده، یعنی رم چسب دیم که ریشای ازی خراب نشنه. در غیر ششتو که میدی ما امو بیچاره ما قالین مبرم بوشه او تا تاکید نم که امو خیلی مواظب باشه که ریشای قالین خراب نشنه. یالم ایر که چسب میزنی خوب ستره سفید مونه. قالینای حال را مبرم سرش نشون میدیم، چسب زدم ستره سفید منده. یعنی چسب خوب گل شی. در غیر ششتو که ششته یا در ما بس از نه و بس دیگه چسب میزنی. نه، ایرا یا امی یک دانه نمی‌زنم، یک لایه دیگر پس از بلیزی می‌زنم، پس دو لایه دیگر از او دو روش هم می‌زنم. این پیلیگش قشانه برنم. یعنی یگانه اینی که دستگیره. یگانه رو آر قدر که بگی نکو نموشه دیگه. فضول. یک باچه. خب دوستای عزیز، دیگه انا اوش منین دیگه، قالین ده خریدی آوردم آوار کدم بخیره دیگه. یعنی چقس دیر مشد که ما خیلی دنبال امزی بودم. ما از پارسال که می پشتیار که جور کدم دیگه از اینجا دنبال شدم. خیره بابا، یاسمین قالینش درست نیه. خیر، امیر بیخی قدر خراب بود دوستا، او دیگه پلاستیک بود، موتر سفت شد که بیخی بیش از حد دیگه. یگانه چند روز مامان اینج میشیشتیم، مامان میخ موشه خار دره دیگه. حالا دوستای عزیز، کاری باری نبود و قالینا دیگه. امیر رفتی گرفتی، بنده خدا آقای غلامی را مجبور کردم تا جای را کم بیش پولش رو داد که کمش منده دیگه. امیر یک جورم می‌گرفتم خوب بود، نیاز می‌شد. اگه نه روز روز قیمتیش نموره، ارزانیش نموره دیگه. حالا خوب شده میشم خیره. انا آدم یک میمن خانه دیشته شه خوب دوستا دیگه. خودانش خانمای عزیز خودکنش بیشتر درک مونه، می‌فهمه دیگه. اونو سالون خوب، قالین شی خیلی خوب شه، شیک قالین شی خوب مدیرو زده، پشتی های من مایه دیگه. اونو کس ده بیل رایه، یعنی خوبه یک طرفتر یک میمن خانه آدم دیشته شه خوبه. هرچی باشه خانه بچه داره، بچه داری او طرف مثلا یک به هم ریخته باشه، یک میمانی بی بلغم آدم می‌تونه یک میمن خانه بیره دیگه. آره دوستای عزیز، دیگه این ویدیو بود که خواستم شریک کدوم. اگر کسی قالین خواست، یک دوست داشت، راه حل شی استه، همی خود امزی قالین فروش گفت که ما می‌تونیم بلدیشیم ده هر جایی که باشه، ده هر کشور باشه، انا هر رنگ رو که دوست داشته انتخاب کنن، ما می‌تونیم بلدیش رایی کنم دیگه. آره دوستای عزیز، یعنی یک ویدیو بود که خواستم شریک کدوم دیگه. تشکر دوستای عزیز که ما رو حمایت مین، ما رو بیننده این دیگه. بازم امو حمایت نوربن خره، امو کامنت های نوربن خره، اما را از ما دریغ نکین دیگه. هر کس که سابسکرایب نکرده سابسکرایب کین دوستای عزیز. تشکر از تک تک شما دیگه. انشالله که موفق و پیروز باشین، خوش باشین دوستای عزیز. خدا حافظ.